بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں اللہ ݙتا، تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کریم والا۔ اڄ میں آکھیم ہیں وجہ توں میں کہ تہاݙا ٹائم ویسٹ نہ تھیوے، تے میں کہ اڄ ہر شے کپ تے ول تہاکوں ݙکھیساں۔ کل میں پکایم آلو تے گوبھی، اڄ پکیندا پیاں چھڑے آلو، کیونکہ کل آلو تے جیڑھے گوبھی ہے نا، آپت وچ لڑ پئین، ڈھڈ گڑباٹ پئے ڳئے۔ ہیں وجہ توں اڄ میں کلھے آلو کپیندا پیاں۔ تے میں ہݨ شروع کریندا پیاں، بھا ٻلیندا پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچاں، ہلیدر، لوݨ، اے میرا فیورٹ، دھاݨے تے گرم مسالہ۔ ایندے نال تاں بھاڄی بݨدی ہے، اصل چیز تاں اے ہے۔ اچھا تے بسم اللہ الرحمن الرحیم۔ دعا کریسو دوستو، کمنٹ سے ضرور ݙسیسو کیویں پکیناں بھاڄی۔ ایں اگر اساں تپاؤں نا تاں اے جیڑھا گھیو ہے، ڈبہ جیڑھے گرم تھیندے نا، تے گھیو ول ڈھیر سارا کٹھا تھی ویندے، ول پگھار تے ول سٹیساں میں۔ اچھا دوستو، اڄ نا مونگریاں تاں دھوتیاں ہن کے نا، تے ول میں تھال دے وچ چا کپیم۔ اے ہن وصل، اے ہن مرچاں، تے اے ہن چھڑے آلو۔ اے ݙٹیناں دے بعد علیحدہ علیحدہ دائرے بݨا رکھیم۔ ہݨ اے چا تے وچ سٹ ݙیساں، اے بعد سٹیساں، او اوں توں بعد سٹیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر سر کرݨ پئے ڳئی۔ اچھا دوستو، او آندا پئے میرا بھرا مہتاب، اڄ نلکا تھیا کھڑا خراب تے میں ہمسایاں دے پاس ونڄ پیا تے پاݨی بھری آ، کیونکہ بھاڄی اچ سٹیساں کھڑا نا، ہیں وجہ توں۔ مہتاب سئیں، درخت دی درخت بالٹی سئیں۔ مہربانی سئیں، مہربانی۔ کی کرنا سئیں؟ ونڄ پیا لکڑی دا تھٻا بھریا، اڄ میں موبائل تے بیٹھا رہ ڳیا، یاد بھل ڳیا، ماں سے لڑ پئے، ٹھیک ہے؟ بھائی دا ونڄ۔ دیکھ نا، جلدی جلدی نا تھٻا بھر تے فل جلدی آ پیا۔ نا شوق ہے نہیں سارے بھراواں کوں ویڈیو بݨا، ہݨ ویڈیو بݨاوݨ ڳئے سٹ زیادہ پچھوں لڳ ڳئے ویڈیو بݨاوݨ ݙے۔ اچھا دوستو، ہݨ واری والی مرچاں دی، اے پیا سٹیندا میں مرچاں۔ اڄ دوستو کافی تھوڑی بھاڄی پکدی پئی ہے، چلو پاݨی ڈھیر سٹ ݙیساں، گزارا مزارا بݨ ویسے، کیا کروں غریب بندے جو سے۔ گزارا تاں کرݨا پیا نا۔ پھر اللہ سئیں ہے نا، او کہیں کوں بکھا نہیں سمھاݨ ݙیندا، بھاویں جو تھی ونڄے۔ اے ہن دھاݨے، سکے دھاݨے، مطلب جیڑھے خوشبو آندے سکے دھاݨے، ہݨ انہاں دی موسم آندی پئی بیجݨ دی، سکے دھاݨے۔ میں جیلے بیجیساں نا، ول تہاکوں ݙکھیساں، میں ہݨ بیجیساں۔ سویرے پرسوں کھتی بݨایا۔ او صدقے، او صدقے میرا گھوٹ آ۔ تیݙی میں شادی تے ترے چار جھمری کھیݙاں کٹھیاں۔ اچھا، بالٹی تے چا۔ اچھا، اچھا۔ خیال کریں متاں کٹر پئے ونڄن۔ واہ گھوٹا، واہ، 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 واہ۔ اچھا دوستو، اے ہے ہلیدر، پیلی پیلی جیڑھی ہوندی ہے۔ ہلیدر مطلب بھائی تھوڑی تھوڑی پیلی پیلی تھی ہوندی ہے۔ جے کوئی موبائل ہے بندہ فوٹو دے تے فلٹر نہ لاوے۔ اے دوستو آ ڳئے میرے فیورٹ۔ اے یار پتہ نہیں لکڑی کیوں سٹ ݙیندے، دیکھ نا۔ میں لکڑی دا پتہ نہیں لکڑی ہے کیا ہے۔ لکڑی میں کیاں سٹے نا۔ میں صرف اے سونف سٹے نا مزیدار۔ سونف کیا ہے؟ گرم مسالہ ہوندے۔ ہائے ہائے ہائے، بڑی خوشبو ہے، بڑی خوشبو ہے۔ اچھا دوستو، کمنٹ سے ضرور ݙسیسو کیویں لڳ پکینا بھاڄی، مطلب کوئی وچ غلطیاں میرے آ وینے نا، بھاڄی مطلب کوئی شے نہیں سٹ سڳدا، تو او ݙسیسو، میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے مہربانی، ایں توں اچھا جیہا ویڈیو میں بݨا تے بھیڄیساں۔ بس تہاݙا پیار چاہیدا ہے، محبت چاہیدی ہے۔ بھاڄی نہ سڑ ونڄے، اماں تے پیسے سے میکوں۔ مہتاب بھائی، یار ادھی روٹی پئی ہو تے بھن نا یار، میں بھاڄی چیک کرینا۔ اچھا دوستو، میں لوݨ چا کے نہیں آیا، میں سپیڈ ماری نے لوݨ چا تے ہݨے آونا، ٹھیک ہے؟ اور بھاڄی سٹیساں۔ اچھا دوستو، اے چا آیا لوݨ، اے ہݨ سٹیساں بھاڄی اچ۔ اچھا دوستو، اڳے ساݙے لکڑی کائنا نا، تاں اساں رہ دے ٹنڈر چوݨ آندے ہاسے پچھلے سال۔ ایں واری میں لکڑی کوشش کرنی ہے بھئی کوئی لکڑی چنڳا بھلا کٹھا کر گھناں، کیونکہ ساکوں چݨنیاں نہ پوون۔ اچھا دوستو، ہݨ میں سٹیندا پیاں آلو، آلو سٹیندا پیاں، ہݨ ݙکھائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، میری ڳئی ہے ہݨ بھاڄی پک، بھاڄی ڳئی ہے میری پک۔ اچھا، ذرا دیر کنوں بعد بھونی ݙے تے وچ پاݨی سٹیساں، پاݨی سٹ تے نا تقریباً 10، 15 منٹ کھڑی رہسے۔ جیلے آلو ویسن ڳل، ڳل ویسن، اوں ویلے ساݙی بھاڄی ویسے پک۔ اچھا، جیڑھے بھرا دوست میری ویڈیو ݙیکھدے ٻیٹھن، پلیز اوکوں سبسکرائب کریسو چا، بیل آئیکن کوں دبیسو۔ اساں ایسے سادے، اساں سادہ کھاݨا پکا تے ݙیکھدے سے۔ جو ہی ہے، اللہ دا لکھ لکھ شکر ہے ساݙے تے۔ بس ملدے سے اڳلی ویڈیو اچ۔ تساں آکھیندے ہو سچ کلھے آلو پکدے پن، ساݙے کیتے اللہ دا ایہو ہی شکر ہے۔ تے اڳلی ویڈیو میری ݙیکھسو، سبسکرائب کریسو، نہ بھلسو۔ اللہ حافظ۔